ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھازىر روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيەتكە قارىسىڭىز، چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئەن بېيجىڭنى زىيارەت قىلدى. ھازىر تور بەتلىك مەتبۇئاتلار پۈتۈنلەي شۇ توغرىدا خەۋەر قىلىۋاتىدۇ. ئانىڭدىن كېيىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى ئېد رويس ئەپەندى تەيۋەن سەيلى ساياھەت قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويغۇچىلارنىڭ بىرى، بۇ قېتىم چاۋشيەننى، 27-كۈنى چاۋشيەن، كەچۈرۈڭلار، تەيۋەننى زىيارەت قىلدى. ئاساسلىق مەسىلىلەر مانا مۇشۇ. شۇنى دەۋر قىلغان ھالدا ئىككى كۈننىڭ ئىچىدە نېمە ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ، ۋەتەنداشلارغا لېكسىيە ئارقىلىق تاپشۇرىمىز. بىرىنچى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا مالىيە مىنىستىرى جۇڭگونى ئاگاھلاندۇردى. ئەگەر جۇڭگو بۇ ئۈچ تەلەپكە دەرھال ماقۇل دېمەيدىكەن، راستلا قول سالىمىز، قاتتىق جازالايمىز. دېدى. ماۋزۇلۇق خەۋەر، جۇڭگوغا تەنسۇ، يەنى جۇڭگو ئىزدىنىش، جۇڭگوچە ئىزدىنىش، تور فىلىمى ئىشلىگۈچى ياكى پروگرامما ئىشلىگۈچى تور بېتىنىڭ 2018-يىل 3-ئاينىڭ 26-كۈنى تارقاتقان خەۋىرى. ئىككىنچى، جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشىنىڭ ئوتى ئۆچۈرۈلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى ئاشكارا مۇنداق بىلدۈردى. جۇڭگو مۇرەسسەگە كەلدى. يول قويدى. جۇڭگونىڭ چۈشۈش پروگراممىسى يۇتۇپ، 2018-يىل 3-ئاينىڭ 26-كۈنى. جۇڭگو ئامېرىكا سودا ئۇرۇشى ئوتى ئۆچۈرۈلدى. پىرېزىدېنت ترامپ ئۈچ شەرت ئوتتۇرىغا قويدى. جۇڭگو مۇرەسسەگە كەلدى، يول قويدى. جۇڭگونىڭ چۈشۈش پروگرامما ئىشلىگۈچى تور بېتى، 2018-يىل 3-ئاينىڭ 26-كۈنى. رەسمىي ماۋزۇ مۇنداق. يۇقىرى قاتلامدا مەخپىي سۆھبەتنىڭ تەپسىلاتى شۇ بولدىكەن، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى جۇڭگونى زىيارەت قىلىپ، ئوت ئۆچۈرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 26-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۇ خەۋەر شۇ كۈنى كەلدى، شۇ كۈنى ئېلان قىلىندى. ھازىرغىچە تېخى مالىيە مىنىستىرىنىڭ جۇڭگونى زىيارەت قىلغانلىقى توغرىسىدا بىر خەۋەر يوق. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار 3-ئاينىڭ 25-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ستىۋېن مۇنۇچىن 3-ئاينىڭ 25-كۈنى ئامېرىكا فوكس خەۋەرلىرى تېلېۋىزىيەسى مۇخبىرىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا مۇنداق ئاشكارىلىدى. ئامېرىكا جۇڭگو بىلەن سۆھبەتلىشىۋاتىدۇ. كېلىشىمگە كېلىپ قېلىشنى ئۈمىد قىلىدۇ. ئۇ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا جۇڭگو بىلەن سودىلىشىپ، جۇڭگونىڭ تاموژنا بېجىنى كېمەيتىش ۋە قەدەممۇ قەدەم بازارنى ئېچىۋېتىشىنى قولغا كەلتۈرۈشكە ئۇرۇنۇۋاتىدۇ. ئۇ تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى. خۇددى پىرېزىدېنت ترامپ كۆرسەتكەندەك، 2019-يىلى سودا قىزىل رەقىمىنى 100 مىليارد دوللارغا چۈشۈرۈشنى تەلەپ قىلدۇق. بىز ھازىر جۇڭگو بىلەن سۆھبەت ئېلىپ بېرىۋاتىمىز. كېلىشىمگە كېلەلەمدۇق يوق. ۋول كوچىسى گېزىتى 3-ئاينىڭ 25-كۈنى خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق خەۋەر قىلدى. ۋاشىنگتون. تاموژنا بېجى ئارقىلىق ئادالەتسىز سودىغا تاقابىل تۇرىمىز دەپ تەھدىت ئىشلەتكەندىن كېيىن، جۇڭگو ئامېرىكا مەخپىي سۆھبەت قۇرۇپ، ئامېرىكىنىڭ جۇڭگو بازىرىغا كىرىش يوللىرىنى كېڭەيتمەكچى بولۇشتى. خەۋەرلەرگە قارىغاندا، بۇ قېتىمقى سۆھبەت پۇل مۇئامىلە ساھەسى، سانائەت ساھەسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. بۇ قېتىمقى سۆھبەت جۇڭگو ئىقتىسادىغا مەسئۇل ليۇ خې بىلەن ئامېرىكا مالىيە مىنىستىرى مۇنۇچىن ۋە ئامېرىكا سودا ۋەكىلى روبېرت لەيتزېر ئوتتۇرىسىدا ئېلىپ بېرىلدى. ئۆتكەن ھەپتە مۇنۇچىن بىلەن لەيتزېر ليۇ خېغا يازغان بىر پارچە خەتتە، پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى كونكرېت تەلەپلەرنى ئوتتۇرىغا قويدى. جۈملىدىن، جۇڭگو ئامېرىكىدىن ئىمپورت قىلىنغان ماشىنىلارغا تۆۋەن باج قويۇشى كېرەك. ئاندىن ئامېرىكىنىڭ يېرىم ئۆتكۈزگۈچ ئېلېكتىر سايمانلىرىنى كۆپلەپ سېتىپ ئېلىش كېرەك. ئېلېكتىرىك مەھسۇلاتلىرىنى كۆپلەپ سېتىپ ئېلىش كېرەك. ئامېرىكا شىركەتلىرىنىڭ جۇڭگونىڭ پۇل مۇئامىلە ساھەسىگە كىرىش يوللىرىنى ئېچىۋېتىش كېرەك ياكى كېڭەيتىش كېرەك. يەنە باشقا خەۋەردە كۆرسىتىلىشىچە، ئامېرىكىنىڭ سودا مىنىستىرى ستىۋېن مۇنچىن بېيجىڭغا بېرىپ سۆھبەتكە تەييارلىق قىلىۋاتىدۇ، دېيىلدى. يەنە بىر خەۋەر. چاۋشيەننىڭ مۇھىم بىر ئادىمى جۇڭگوغا زىيارەتكە كەلدى. بۇ دەسلەپتە ئاجايىپ سىرلىق تۇتۇلدى. مەخپىي. پويىز قەيەردىن چىقتى، دەندۇڭدا قانداق تۇرۇپ قالدى، خېلۇڭجياڭدا قانداق تۇرۇپ قالدى، بېيجىڭغا قانداق ھەيدەپ كىرىلدى، كىم بۇ پويىزدا ئولتۇرغان كىشى؟ چاۋشيەننىڭ باشلىقى كىم جوڭ ئىنمۇ ياكى كىم جوڭ ئىننىڭ سىڭلىسىمۇ ياكى باشقا رەھبەرلەرمۇ؟ ئاجايىپ داغدۇغا بار، قالتىس تەنتەنە بولۇپ كەتتى. ئەمدى ھازىر بۈگۈنلەردىن باشلاپ بۇ ئاللىقاچان ئاشكارىلاندى. بىز ئاخىرقى بىر پارچە لېكسىيەمىزدە مۇشۇ توغرىدا سۆزلەيمىز، ۋەتەنداشلىرىم. ھازىر مەن يەردىكى تەييارلىغان چاۋشيەننىڭ كىم جوڭ ئىن بېيجىڭغا كەلدىمۇ دېگەن سوئال تەرىقىسىدە تەييارلانغان خەۋەرنىڭ ھازىر ۋاقتى ئۆتتى. بىز بۇنى ئاخىرىدا سۆزلەيمىز. شۇنىڭغا كەچۈرۈم قىلىشىڭلار، كەچۈرۈشۈڭلارنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداش.